سابقا في سويتشرز. كان لازمني نسيب طفله تدي بلاصة جاويده. واش صرا؟ امين كالعادة دايما. بعد ما سويتشيت نسيت كاع روحي، وكي يحبوا يعيطوا لي جاوبت بصوت طفله. ماما. شكون انتيا؟ الو كوبات الطفلة اللي راهي رجعت عليا شكون؟ شوفي. لا لا هذا ال numéro تاع امين. والطفله واش دير في داري؟ نقول لك حاجة، puisque ريبوندات لك طفله مالا كاين طفله الفوق. روحي يلا يلا هيا الحس. سمعتهم طالعين يجروا. انا نوريه. مالا عاود سويتشيت بالخف. امين وراهي الطفلة اللي معاك. الطفلة اللي معايا ما كاين حتى الطفلة اللي معايا انا. علاش راك تكذب؟ si كاين طفله هنايا. وين راهي؟ وين انا شوفي ساره ما تخلقينيش مهبوله. ايا سمعي سمعي حتهبليه، ما كان حتى طفله. امشي قدامي بنتي، امشي امشي. هاي روح امشي امشي ستوته. امين وليدي لاباس؟ لاباس صح. ما تطولش لهنا الحل بارد باش تهبط تعشى ياك؟ صح وليدي. ماما مازالني شاكه فيه. عاودي عيطي له. الو الو ماما. قلت لك يا طفله اروحي. الو ماما. هذه هي الطفلة اللي راكي تهضري عليها، جايبتها من وراء خوك. يلا اهبطي. لعبتها لهم مرجويدة. أمينة أمينة أمينة. Salut. Bonjour Anissa. كيفاش عرفتي اسمي؟ كيفاش عرفتك؟ شكون اللي ما يعرفكش؟ كاع يعرفوك. La page 2, d'accord? On va faire, pardon, très سمحوا لي. وقيل اليوم عندنا une surprise, non seulement Amine, وقيل il n'est pas là. Ouais, c'est ça. عندنا في بلاصتو أمينة. مادموزيل، ايه او ايه شكون انتي؟ وانتي يا شكون؟ C'est la meilleure. انا شكون؟ برافو. با شوفيني، راك تشوفي فيا راني en blouse blanche، مانيش طبيبه تاع سبيطار مهابل. Alors s'il vous plaît قولي لي شكون انتي؟ سمحي لي وقيلا قلقتك. Pas du tout، ما قلقتينيش. Apparemment غلطت في l'amphi. راكي كاع غلطه في حياتك انت، ماشي غير في l'amphi. برا dehors نوضي نوضي. مليح كي ولاو les étudiants يغلطوا في l'amphi. دورو كامل هنا زاك. Allez tout le monde ici, donnez la photocopie page 2 j'ai dit. comporte des yeux composés de milliers de petites cellules qui jouent. Amin Mansouri, هاو جا الهلال. سلامة. Oh, ça fait plaisir. ما شفناكش اليوم الصباح. Mais apparemment remplaçاوك. جاتنا اليوم وحدة presque كيفك، ماشي بعيدة عليك بزاف. عجبني الحال. Bon. اسمع ولدي، عدل روحك. C'est pour bientôt les examens. Pour bientôt les examens. معناتها خلاص الا ما قريتش درك c'est fini. D'accord؟ Recopie واش درنا من قبل. انيسة، تعرفي الطفلة اللي جات من قبيلة l'amphi؟ لا ما نعرفهاش. علاش؟ عجبتك؟ Non, لا. Ouais, c'est ça, hein, je te connais. Tiens, elle arrive. Bonjour Anissa. Bonjour. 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 صبحية، كيفاش كنتي تهضري مع la prof؟ وعلاه؟ ضحكتينا. اه parce que راني جديدة وما نعرفش ال système كيفاه، en plus غلطت في l'amphi ما عرفتش. On voit ça, oui. Mais قولي لي، كنتي جديدة؟ Oui. إيه، donc جيت عندك ندير شوية les conseils، تفهميني، تمديري les cours. انا هنا، انا هنا. نحيدك سارة تعطش. أوه. كاش ما خصك؟ ما خصني والو، نتلاقاو انا يا وياك. اخي parasite. هيا ماما. كيف تقدري ت supporter واحد كيما هذا نهار كامل راسق فيك؟ وخلينا منه. Viens, on va partir faire un tour. OK. يما، بابا، أو حتى واحد ماني. كي كنت مع انيسة شفت ملي مازالها تحوس على جاويده، ما بعثت لها SMS قلت لها نتلاقاو. الدار ما كانتش فارغة. Bonjour انسه. Bonjour. سمحوا لي على واش جرى المرة الفايته. زاك ياك ما زعف؟ Un petit peu déçu, mais bon. ديري ليش طوايش اللي عينك. Ça va Anissa؟ Salut. علاش حبيتي نتلاقاو؟ حبيت نهضر معاك على واش صرا la dernière fois. غير قعدت مع انيسة فقت بلي التليفون تاعي ما راهوش عندي. على ماش راكي تحوسي؟ دقيقة. Encore une fois elle s'échappe. حوست في كل بلاصة بصح ما صبتوش. كيفاش راح ندير بلا به دوكا؟ Yeah.